اولا كي دا طاس الغاشي ثم لازم دمام الكوراج دونك سي كوراجو دو طاقه الى قال ما الى قال مش مارا كمان الى قال مش مارا كمان الصغر يقول يعني ويني قمن خلي عاون ويني قمن دي حالة على ما يعاون بيجي غيتا كوردك وحسن انا كدو الى قال حسن لك يعاون عاون ما لابو يجي تقرم ويجي تشاتم ويجي تحرم regardez. Heureusement qu'il y a des bénévoles qui distribuent l'eau aux citoyens. On est en direct. Donc je viens de vous passer. Je viens de vous faire passer.